ሓላፊ ቢሮ ትምህርቲ ትግራይ ዶክተር ኪሮስ ጉዕሽ ዝተበርከተ ሽልማትና ፍልጦን ኣብ ከይዲ ምምሃር ምስትምሃር ኣብ ሕውየት ትምህርቲ ዝለዓለ ግደ ከም ዘለዎ ኣረዲኦም እዚ በብዓመቱ ዝካየድ ሽልማት ኣፍልጠን መምህራንን ኣመራርሓ ትምህርትን ትግራይ ሽልማት ብሉጽ መምህር ዘርኡ ተባሂሉ ንክጽዋዕ ማኔጅመንት ቢሮ ትምህርቲ ወሲኑ እዩ። እዚ ስያሜ ኣምባሳደር ትምህርቲ ትግራይ ክቡር ዶክተር ዘርኡ ገብረ ሊባኖስ ኣብ ትምህርቲ ትግራይ ይገብርዎን ዘለው መላርክቲ ኣልቦ ልግስን ስራሕን ንምምስጋንን ኣፍልጦ ንምሃብን ዝዓለመ እዩ። ኣምባሳደር ትምህርቲ ትግራይ ክቡር ዶክተር ዘርኡ ገብረ ሊባኖስ ተስፋ ኣብ ዘስእን ኩነታት እውን ኮይና ተስፋ ስለ ዝኾንኩምና ቢሮክራሲ ትግራይ ኣብሊጹ ስለ ዘገልገለኩም እንታይ ኮነስ ኣብሊጽኩም ዓድኹም ስለ ዝፈቱ ምናልባት እውን ካብቶም ካልኦት ብሕልፊ ሃፍቲምኩም ስለ ዝኾነ እንታይ ኮነስ ብሕልፊ ህዝብኹም ስለ እትፈቱ ኣብ ትምህርቲ ትግራይ እትገብርዎ ዘለኹም ስራሕ ብሹም ህፃናት ትግራይ እንዳመስገንኩ ካልኦት ሰብ ሃፍቲ ትግራይ ደቂ ትግራይ እውን ትምህርቲ መሰረት ኩለ መድያዊ ሕውየትናን ምርጋጽ ብሄራዊ ረብሓናን ምዃኑ ተረዲእኹም ድጋፋትኩም ተጠናኽሩ በዚህ አጋጣሚ ጻውዒተይ ይቅርብ በዓል ሃፍቲ ዶክተር ዘርኡ ገብረ ሊባኖስ እቲ ሽልማት ብዓቕምና ካብ ዘለና መምህራንና ንዘክር ብዝብል ተወግሶ ከም ዝተዳለወ ብምግላጽ ንቐጻሊ ቤት ትምህርቲ ክንሃንጽ ኢና ወለዶ ክህነጽ ክንሰርሕ ኢና መምህራንና እውን ክነኽብር ኢና ድሕሪ ምዋሎም ትግራይ ዓበይቲ ትካላት ትምህርቲ ንኽትውንን ግደና ከነበርክትና ኢሎም ለተምሃረ ምሁርን ዓቕሚ ዘለዎ ነጋዳይን ዝሕሸ ጅግና ዝኾነን ዓዱ እዩ ዝሃንጽ أو عدو إذا قال قلنبر تسدات يكونه لسدت ججنات يكونس فرح ويكع حماق أنت ولا يقول مجنان يكونه ليه عد خاي خاتها الناس سلازي عبيتنا سلت أنا تكنولوجيا كمز تخوينا عدنا أنت صريحنا أنا عدنا أنت هاني صناعي سلازي ولدم حزبم محور سبن كلنا بيت مهرتنا عب تجراي كنا مهرد آخر وعيال زلنا بر عبدجة أوروبا بحر شجر نولو لمن قد خونا يقبون يتهم بحر وعدو كينهم لهانس ولو جاونا لو بعلم لبعلم سلل صرحو بيت مهرتهم سلل هانسو ما مهرانهم سلل خوري كالي لتفلي عدي وي لتفلي ملك عمدري ولهم لما مهرنا كبر انتهينا بيت مهرت انتهانيسنا لما تاكن مسينا لتمهار ولدو نفر لنا لتمهار ولدو انتفلينا نايحان تعدي لتمهار ولدو وحس نرقاقز لنا ساينسن تكنولوجين فتر تخوينا لتمهار ولدو انتهالينا سلازي عبت مرتن ممر نسرح نبلنا بتالي يوزل على تزيل تخوركم ممهران كبري قبؤكم كاب ولدي كتسيلو ناي هيوت برهان مرحتي سلازخونكم لبعلتهم كبري قبؤكم مورالي حدا مختل بريزيدنت جيزاوي ممحرار تግራይ ليتنال جنرال تادس وردم ازي زعبا حزي تجميرو دوز بل زي كونس بب عمتو بزي مقراص كسرحلو كم زلو مسحبرم ابزي حزر ما قد منغست ونزل على سلازخونه بزغبا كسرحلو يلوم ابزي سنه سرعات خافلت زلهم ناي تمرت محبرسب أبالات أبدي ترخيكم ذلهم نملع ممرانن ناي تمرت دقاف وابتن عمار رحان تقراي وكيلكم يهم لك خام تخالي منقست سرحتنيا ناي حلف دوموزيخون ناي نابرحتو كم ذلكم يفلدي جزاو محدار تقرايون نزي ننوح جزاي توسينون كي تتكبر انداتا كوالا لسنح حطهم كي تملس حل مغنيات بدليت انت يكون اسبع عام من اس مخانة وقمت اتيو عمو بسفاقه ده مسارات اب مغنيات او سخانة جزي ملاش كي بقولو زكالو كجبري ذا العالم او زخرين سبواتنا مساي تقراي تسفى ذا سنقن برهن مقبار تقارو أب حدا نربب تشلمتي بلوصات زخونو ممهرانن امارحا ትምርትን ጥሮተኛት መምህራንን በወገኖም በበዓል ሃፍቲ ዘርኡ ገብረ ሊባኖስ ተገበረሎም ሽልማትን ፍልጦን ብምስጋን ካልኦት መምህራን እውን መምህርነት ክቡር ሞያ ምዃኑ ተረዲኦም ብሉጻትን ምዃን ክሰርሑሉን ኣሰሮም ክስዕውን ጸዊዖም